Salam alaikum. Aujourd'hui, Inch'Allah, on va commencer le chapitre 2, primitive et intégrale. Ce cours, bien sûr, va être fait par le professeur Bachar Muslim avec la coordination du module MSI L1. On commence par une petite définition différentielle d'une fonction. Tafadl ta dalla. Tafadl li dalla. Différentiel, بالعربية tafadl. Définition 1. On appelle différentiel de petit f sur l'intervalle i toute fonction grand F définie et dérivable sur i. Vérifions. D grand F de x est égal petit f de x de x pour tout x appartenant à R tel que f'(x) c'est f de x. بمعنى آخر petit f de x c'est la dérivée de la fonction grand F de x. معناتها مشتقة الدالة grand F de x. نكتب في هذه الحالة grand F de x. Si on fait appliquer différentiel c'est grand F de x, نكتبه tout simplement le résultat d grand F de x. D هو الحرف الأولاني تاع le mot différentiel. C'est la première lettre du mot différentiel. Qui est égal petit f de x fois dx. Comme on a petit f de x, c'est quoi? C'est la dérivée de grand F de x. Allez, on va faire un exemple concret pour comprendre. Si on a une fonction x à la puissance n et on veut calculer son différentiel, dx à la puissance n, c'est la première dérivée, en première c'est la dérivée, n fois x à la puissance n moins 1, sans oublier qu'on doit multiplier par différentiel x, c'est-à-dire que la dérivation, elle est faite par rapport à x. Si la fonction c'est une constante, on applique la même chose, la même règle. D de C est égal la dérivée de constante مشتقة ثابت هو صفر جيدا دي اكس وبهذا يساوي صفر. هذا التعريف العام للتفاضل ou bien la définition générale de différentiel avec deux applications de base, c'est x à la puissance n et c. Supposons qu'on a une fonction grand F de x plus c et on applique son différentiel. Donc d grand F de x plus c, c'est la dérivée de grand F de x plus c fois dx. Le مشتق تاع grand F de x plus c, le مشتق تاع c هو 0, le مشتق تاع grand F de x هو petit f de x. Donc ça va donner petit f de x fois dx. C'est très important, je نقول. Supposons qu'on a une fonction x à la puissance 5. On applique son différentiel, donc dx à la puissance 5, c'est 5 fois x à la puissance 4, maintenant c'est fois dx. Si on fait x à la puissance 5 plus 10, et bien différentiel de x à la puissance 5 plus 10, هو le même résultat, 5 fois x à la puissance 4 fois dx. هذا résultat مهم جدا, très important, c'est-à-dire que différentiel d'une fonction est égal différentiel de la fonction plus une constante. Si on a a fois x plus b, on applique différentiel, d fois ax plus b. هو المشتق تاع ax plus b هو a, ça va donner a fois dx. Exemple, 2 fois x moins 5, son différentiel d 2x moins 5, المشتق تاع 2x moins 5 هو 2. Donc le résultat du différentiel 2 fois x moins 5, c'est 2 fois dx. Si maintenant on va appliquer pour la fonction ln grand f de x plus c, et bien différentiel c'est quoi? C'est le مشتق تاع c c'est 0. المشتق تاع différentiel ln f de x هو شكون؟ هو المشتق تاع grand f de x petit f de x على grand f de x fois dx. تعرفوا مليح بلي la dérivée d'une fonction ln de grand f هو f' على f. Exemple, le différentiel ln x au carré moins 1 moins 5, ben tout simplement le dérivé de 5 c'est 0, dérivé de x au carré moins 1 c'est 2x, divisé par x au carré moins 1 fois dx. Le calcul, vous devez le refaire à la main et calmement au بالعقل. Il ne faut pas aller trop vite. Le calcul, tout le calcul qu'on fait, il faut le refaire. Si on a une fonction grand f de x, exponentielle grand f de x plus c, on sait très bien que la dérivée d'une fonction exponentielle de f de x, ou la dérivée de f de x fois exponentielle de f de x. Donc ça va donner petit f de x fois exponentielle f de x dx. Exemple, calculer le différentiel d'exponentielle moins x au carré plus 3
Et bien tout simplement la dérivée exponentielle, la dérivée de moins x au carré moins 2x, donc ça va donner moins 2x fois exponentielle moins x au carré dx. Donc ça c'est la définition générale du terme différentiel التفاضل. ما تنساوش حاجة importante في التفاضل هو دي x، وان ريزولتا يهمنا بالبزاف que différentiel de grand f يساوي le différentiel تاع شكون grand f de x plus c. C'est très important راح تفهموا علاش. أي supposons qu'on a maintenant une fonction grand f de x plus c, on va appliquer l'opérateur différentiel. Donc différentiel donc grand f de x plus c قلنا شكون هو المشتق تاع c c'est 0، المشتق تاع grand f de x هو petit f de x fois dx. Ça va donner هذا الريزولتا. Maintenant on a f de x dx, mais on veut avoir le chemin inverse. معناتها كنا f de x plus c بالتفاضل مشينا النتيجة، الآن لا عندنا نتيجة التفاضل وحابين نطلعوا لفوق، معناتها سي لو شومان انفيرس. في هذه الحالة on n'applique plus le différentiel mais on va appliquer un autre calcul, c'est calcul de primitive. Donc la primitive de f de x dx c'est elle qui va donner grand f de x plus c. Donc de grand f de x plus c بالديفيرونسيال نروح fx dx، من fx dx بالprimitive on revient للدالة الأصلية نسميوها la fonction primitive الدالة الأصلية. Et on écrit d'une manière générale la primitive de petit f de x dx c'est la primitive du différentiel grand f de x plus c يساوي grand f de x plus c. بمعنى آخر أنا grand f de x plus c هو الدالة الأصلية تاع دالة petit f de x. La constante c نسميوها ثابت التكامل، c'est la constante d'intégration. C'est la constante d'intégration, il ne faut jamais l'oublier, elle est importante, elle joue un rôle important خاصة كي نديروا التطبيقات العملية. Alors, le calcul des primitives permet le calcul des longueurs، حساب المسافات، les surfaces، حساب les volumes، calcul les probabilités et surtout la résolution des équations différentielles. Remarque importante, on peut calculer les différentiels de toute fonction. Mais le contraire n'est pas vrai. Je vais prendre un exemple simple. Supposons qu'on a la fonction exponentiellement x au carré. Si je calcule son différentiel d de grand f de x, ça va donner le mushtaq تاع x au carré هو ناقص 2x fois exponentiellement x au carré dx. لكن هذه الدالة هذه ليس لها دالة أصلية، بمعنى آخر أن التكامل la primitive exponentiellement x au carré dx n'existe pas. Et là c'est une chose importante نستعلموها مليح، كل دالة نقدروا نحسبوا المشتق تاعها وليس كل دالة نقدروا نحسبوا التكامل تاعها. Toute fonction peut calculer sa dérivée et c'est pas toute fonction qu'on peut calculer sa primitive. Ça c'est très important. Alors nous, في الحقيقة, on va se limiter à faire des choses de base. Des choses de base de calcul des primitives. Ce n'est pas tout, mais les choses de base sont importantes. Et pour développer ça, on va donner quelques règles qui sont importantes à utiliser pour le calcul des différentiels et des intégrales. On va commencer justement par la première règle. I est égal. La primitive f de x dx, c'est grand f de x plus c. Alors dans notre cas, on va prendre cette règle de base et fondamentale. C'est la primitive de xn dx, تكامل de x us n dx, est égal 1 sur n plus 1 fois x à la puissance n plus 1 plus c si واش n لا يساوي ناقص 1. معناتها إذا كان n لا يساوي ناقص 1 يساوي ناقص 5 يساوي ناقص 4 يساوي ناقص 3 يساوي 10 يساوي 100 يساوي 0 با دو بروبليم نابليكيو هذا لا ريغل. اما في حاله ما اذا مي سي ان ايغال موان 1 et bien le résultat directement c'est la fonction logarithme ln valeur absolue de x plus c si n égale moins 1. Cette règle elle est importante, on peut dire que la règle de base de calcul des primitives et d'intégration. هذه العلاقه الاساسيه لحساب التكاملات. Pour la fonction exponentielle, أيضا عندنا une règle مهمة جدا
la primitive de la fonction exponentielle ax fois 1 sur a fois exponentielle ax et plus c. Les règles de base, on va les appliquer. On voit comment on applique ma بعضنا. Allez, on commence par calculer la primitive de x à la puissance 6 de x. أول حاجة qu'on doit remarquer, quelque chose qu'on doit remarquer, c'est la puissance. La puissance dans notre cas هي 6. هل 6 يساوي ناقص 1؟ لا لا. بما أن 6 n'égale pas moins 1, donc j'écris ma règle 1 sur n plus 1, x à la puissance n plus 1 plus c. Voilà le résultat. 1 sur 6 plus 1 fois x à la puissance 6 plus 1 plus c. Qui va donner un résultat 1 sur 7, x à la puissance 7 plus c. Si on fait maintenant 1 sur x à la puissance 6, et bien tout simplement on ramène la puissance الفوق et تعود x moins 6. هل moins 6 يساوي ناقص 1؟ non. بما انه ما يساويش ناقص 1 نطبق نفس القانون 1 sur n plus 1 x à la puissance n plus 1 plus c. Ça va donner 1 sur moins 6 plus 1 fois x à la puissance moins 6 plus 1 plus c égale 1 sur moins 5 fois x à la puissance moins 5 plus c est égal moins 1 sur 5 x moins 5 plus c. Donc, ما تقلق ما والو. La question تاعك دائما poser la question. La puissance تساوي ناقص 1 أو لا. ما تساويش ناقص 1 c'est automatiquement 1 sur n plus 1 x à la puissance n plus 1. سالبة ولا موجبة. Positif ou bien négatif. C'est égal moins 1. Donc, c'est autre chose. On fait l'application directement au logarithme. Alors, si je fais 1 sur x dx, et bien tout simplement dans ce cas-là, c'est x à la puissance moins 1. Donc, dans ce cas-là, c'est la fonction logarithme automatiquement. C'est ln valeur absolue de x plus c qui est égal à ln de x plus c. Alors maintenant, si on fait la primitive de dx, primitive de dx, أول حاجة, la primitive va annuler d. معناتها tout simplement c'est une opération inverse. معناتها هذاك السين هذاك الكبير هذاك الاس يانيلي دي. كي يانيليه واش يعطينا؟ مثلا نحينا كأننا tout simplement هذا il va annuler les d, va donner x plus c. Voilà. واحد يقول لي الشيخ جي با كومبري. نقول له وي عندك الحق. يقول لي الشيخ نحب نعرف لا ريغل. اسكو بيتو ابليكي لا ريغل؟ وي انا ابليكي ولا ريغل مع بعضنا. اي لا بريميتيف تاع واحد تاع دي سي كوا هي لا بريميتيف تاع واحد فوا دي اكس. لكن واحد ما هو واحد جماعه؟ هو اكس على بيسونس زيرو. اي داك تو سامبلومون جو في رومبلاسي تعود واش؟ لا بريميتيف اكس على بيسونس زيرو فوا دي اكس. وهنا قلنا زيرو لا يساوي ناقص واحد واش تعطينا جماعه؟ 1 sur 0 plus 1 fois x à la puissance 0 plus 1 plus c. Voilà le résultat, جماعة. Voilà. Et justement, le résultat, c'est x plus c. Donc, vous voyez, finalement, quand on a la règle, on n'a pas besoin de faire la primitive de x, c'est x plus c. Alors maintenant, si on a a, la primitive de a fois fx dx, la constante نخرجوها من la primitive. تساوي a fois la primitive fx dx تساوي a fois grand f de x plus c. هيا نطبقوا نفس الشيء. La primitive تاع 5x à la puissance 6 dx. Et bien qu'est-ce qu'on doit faire? واش نديرو الشيخ؟ Qu'est-ce qu'on fait? نخرجوا 5. Voilà, on fait sortir le 5. Donc واش عود؟ 5 primitive. 5 fois la primitive x à la puissance 6. Donc, et après on règle la règle. C'est quoi la règle? قول la règle. 1 sur n plus 1 fois x à la puissance n plus 1. Plus c. Plus c. ما تغلط parce que s'il y a plus c كذا. Donc qu'est-ce que ça va donner comme résultat هنا? Donc تعطينا 5. 5 sur 6 plus 1. Sur 7. Sur 7, donc total. X fois x puissance 7 plus c. Très bien. هيا نديروا لي موراها. هيا درك هذه كيش لازم نديروا؟ دونك نطلعوا لا قبل الاولاني خرجوا الدو. نخرجوا الدو. قلنا اول حاجه نخرجوا لا كونستونت تاعنا من الانتيغراسيون. هذيك الدو ومن بعد لا بيسوس طلعوها لفوق. اون فا بوزي لا كيسيون. موان سي يساوي ناقص واحد ولا لا؟ نو. ما يساويش. بما انه ما يساويش ناقص واحد كان الريغل كو دوا ابليكي. تاع ان 1 sur n plus 1 fois x puissance n plus 1. Voilà. Et justement je l'applique 2 sur moins 6 plus 1 fois x à la puissance moins 6 plus 1 plus c. وش هو النتيجة تاعنا هنا؟ 2 sur moins 5 x puissance moins 5 plus c. تعطينا النتيجة فينال moins 2 moins 2 sur 5 x puissance moins 5 plus c. Très bien. هيا نديرو دوك 4 sur x. لا ميم شوز لازم نديرو. نخرجوا 4.
فوالا يمشيو نعطيو نرف دو لا بيسونس شوف دو لا بيسونس هنا راه كاين موان زان هاني يساوي موان زان موان زان. دونك الريزلتا واش راح يكون؟ دونك لوغاريتم كات وحنا نعرفوا باللي الان دو اكس هو الان دو اكس على بيسونس دونك النتيجه فينال شكون هي؟ دونك هنا الان اكس بيسونس 4 بلس سي. اون باس على الديرنيير لا بريميتيف تاع 10 دي اكس لازم نخرجوا هنا نخرجوا 10 يبقى لنا بريميتيف تاع دي اكس واش قلنا؟ قلنا البريميتيف انول لو ديفيرونسيال فوالا دونك 10 فوا اكس واحد يقول لي شيخ 10 فوا سي نقولوا ايه 10 فوا سي سي نوتر كونستونت نسميوها سي نسميوها نسميوها بي نسميوها ميم برينون تاعك كاع سي با بروبليم داكور فهمنا دونك فهمنا مليح اول حاجه كومون ابليك سيت ريغل فوندامونتال في الكالكول دي بريميتيف هو لا بريميتيف تاع اكس على بيسونس 1 سي كوا اي لا بريميتيف تاع ا فوا اون فونكسيون maintenant on va écrire cette règle اللي importante وهو ان حساب التكامل هو التكامل التوزيعي بالنسبه للجمع دونك بريميتيف تاع ا اف اكس بلس بي جي دو اكس يساوي راح نوزعوه باش يعطينا ا فوا لا بريميتيف اف اكس دي اكس زائد بي فوا لا بريميتيف دو جي اكس دي اكس يساوي ا فوا غران اف دو اكس بلس بي فوا غران جي دو اكس بلس سي. شكون هو غران اف دو اكس؟ هو بريميتيف تاع اف اكس دي اكس. شكون هو غران جي دو اكس؟ هو بريميتيف تاع جي اكس دي اكس. شكون المشتق تاع غران اف دو اكس؟ هو اف اكس. فوالا شكون المشتق تاع جي دو اكس؟ غران جي دو اكس هو بوتي جي دو. فوالا هذا سي امبورطون اوسي ان الكتاب تفهم مليح باللي فينالمون غران اف دو اكس هو بريميتيف والمشتق تاعو هو لا فونكسيون بوتيت اف كذا. اي اون فافير هاد ليكزومبل تاعنا كومون فافير في راك هاد ليكزومبل تاعنا شيخ. دونك نقسموها كل وحده وحدها. لا اون دوا نوزعوا توزيع احنا نسميو توزيع فوالا دونك هنا راح نوزعوا اي با فوالا واش تعود لنا؟ تعود لنا بريميتيف 2 اكس بيسونس 5 دي اكس بلس بريميتيف 3 اكس موان 5 سور 4 دي اكس بلس 6 سور اكس دي اكس بلس بريميتيف تاع 4 اكسبونسيال اكس دي اكس. واش قلنا لازم نديروا لا بروميير شوز؟ نجبدوا لي كونستون لي كوفيسيون لي كوفيسيون نخرجوهم البريميتيف هاي فوالا واش تعود شيخ؟ عندنا 2 في لا بريميتيف تاع اكس ابسون بلس 3 في لا بريميتيف اكس موان 5 سور 4 بلس 6 في لا بريميتيف اكس موان 1 دي اكس بلس 4 في لا بريميتيف اكسبونسيال اكس دي اكس. هاي ولا لا؟ ماتنا واش لازم نديروا؟ نرجعوا القواعد تاعنا شكينهم نعاودوا نقولوهم. لازم نشوفوا لا بيسونس هل تساوي ناقص 1 او لا داكور. دونك هنايا اكس على بيسونس 5 هل 5 يساوي ناقص 1؟ لا. دونك واش نبقوا عليه هنايا؟ 1 sur 1 plus 1 x puissance 1 plus 1. Moins 5 sur 4. C'est pas moins 1. C'est pas. Donc تبقى عليها كيف كيف. x moins 1. لا moins 1. والاكسبونونسيال عندنا القاعده تاعنا. وكاش شكون نقولها كوم ريزولتا اعطينا الريزولتا درك يا شيخ. C'est 2 1 fois 1 sur 6 x puissance 6 plus 3 multiplié par 1 divisé par moins 5 sur 4 plus 1 fois x puissance moins 5 sur 4 plus 1. Moins 5 sur 4 plus 1. Plus 6 fois ln valeur absolue de x plus 4 exponentielle x plus c. نديرو دوكا لي كالكول تاعنا سا فا دوني. Alors, il y a 1 sur 3 x puissance 6 moins 12 fois x puissance 1 sur 4 moins 1 sur 4 moins 1 sur 4 plus ln de x puissance 6 plus 4 exponentielle x plus 6 plus c. نزيدو الريزولتا فينال. Donc il y a 1 sur 3 x puissance 6 moins 12 sur x puissance 1 sur 4 plus ln x puissance 6 plus 4 exponentielle x plus c. فوالا دونك فوايا بلي فينالمون تعلموا حاجه لا ريغل هي الصح صح ولا لا شيخ؟ سيتادير فو سافوار بلي كون كالكول دي بريميتيف عندنا توجور دوا توجور ريفينير وين؟ لا ريغل تاعنا لا ريغل نخدموا بها دي فاسون تري كلير السمو. عندك حاجه باغي نقولها لكم الفو جامي الغلطه اللي يديروها لي زيلاف ولي زيتيديون انه جوز لي زيتاب يقول لك باش نربح الوقت يزرب. جوستومون دون لو كالكول دي بريميتيف فو جامي فار سيت بيتيز calmement et qu'il ait le détail. Parce qu'on dit toujours cette phrase, dans le détail qui habite le diable. Shaitan est ce qu'on fait tafassil. Donc justement, quand on passe petit, c'est là qu'on ne fait pas d'erreur. Ça va te faire un ça va, عجبتك la règle اخي سكرات؟ Oui. هاي très bien. الآن راح نديروها نوتر اكزامبل. هاي شكون هو الاكزامبل تاعنا؟ راح نقول لك حسب لنا 3 x moins 5 على puissance 7. نجمو نديروها هذه. نوزعوا
تعطيني 3 اكس على بيسونس 7 وكذا الى اخره، ونديروا كثير حدود. نجموا هذا نجموا سهله ترى. نضربوا مع ساعه. ساعه نضربوا ساعه، راح نضربوا ساعه. صح راح نعطيك واحده اخرى. جو في دوني ان اوتر اكزومبل. اي كالكولي سيت بريميتيف 3 اكس موان 5 على بيسونس 1500 دي اكس. اذا نوزعوها شحال راح نضربوا باش نوزعوها هذه؟ شحال لازم لنا؟ سنين. عامين 3 سنين. دونك انا بور كالكولي سيت بريميتيف اش لازم نديرو؟ جوج عمرنا تو سامبلومون. اسكو ça c'est une solution. Donc finalement, pour le calcul du primitif, il faut avoir d'autres techniques, d'autres moyens باش نديروا هذه الشوز. أو شو هما لي مويان؟ أو جاستومون كاين حاجة مهمة جدا تعلموها في حساب التفاضل يا ربي التكامل، سي لو شونجمون دو فاريابل، تغيير المتغير. خاصة في الحالة تاعنا هذه راح نشوفوا حالة عامة. أي اون با écrire. راح نكتبوا إذا كان التكامل او بيان لا بريميتيف تاع اف دي اكس او جراند اف دي اكس بلس سي، إذا داكور صح. فهل يمكن حساب تكامل تاع اف ا اكس بلس بي دي اكس؟ هذا هو السؤال. حنايا إذا كان عندنا اف اكس هل يمكن نحسبوا اف ا اكس بلس بي؟ اون فوا اون فا فير ان شونجمون دو فاريابل. واش يقول لنا شونجمون دو فاريابل؟ راح نقولوا بما ان خطي اون فا فير يو تساوي شحال؟ ا اكس بلس بي. اي راح نحطوا يو يساوي ا اكس بلس بي. تري بيان. معناتها نعوضوا هنايا في الاف ا اكس بلس بي راح نعوضوا الاي اكس بلس بي بشكون؟ بي. نعوضوها سيدي. عوضنا. دونك كيفاش تعود بريميتيف؟ بريميتيف دو اف دو ا اكس بلس بي دي اكس هي اف دو يو دي اكس. اسكو نقدروا نحسبوا البريميتيف كلها؟ نقدروا نحسبوها. كيفاش نحسبوها؟ هذا وعندنا دو فاريابل، عندنا اي وعندنا اكس، دونك ما نقدروش يستوعبوا. لو كان هنايا هنا دونك فينالمون اذا كان عندي يو لازم يكون عندي ديفيرونسيال دو يو، اذا كان عندي اكس عندي ديفيرونسيال دو اكس. حنا عندنا ديفيرونسيال دو اكس وعجزنا، دونك حنا لازمنا نلقاو شكون في بلاصه الاكس كود دي اكس كود، لازم نلقاو دي يو. دي يو. نرجعوا تعرف تاعنا قرانا الشيخ يو شو يساوي؟ ا اكس بلس بي. نديرو الديفيرونسيال تاعو. ديفيرونسيال دي يو شو يساوي؟ مشتق تاع اكس بلس بي فوا دي اكس. كي نشتقوا اكس بلس بي سي كوا؟ سي ا. سي ا. فوالا. دونك ديفيرونسيال دي يساوي ا فوا دي اكس، يستلزم ان دي اكس يساوي 1 على ا دي. نرجعوا درك لهنا ونعوضوا وليو نكتبوا دي اكس باش نكتبوها؟ نكتبوها 1 سور ا دي يو. فوالا. دونك لا بريميتيف تاع اف ا اكس بلس بي دي اكس واش تساوي؟ اف يو فوا 1 سور ا دي اكس، لان هذا الان واش تعود عندنا 1 سور ا اف يو دي يو فوا 1 سور ا اف يو بلس سي. هنايا جوستومون جو ميكسكوز، هنا بالعاني درتها غلطه، بالعاني غلطتكم. هنا موش دي اكس، شكون هنا؟ دي يو، لان دي اكس يساوي 1 سور ا دي يو. هذه بالعاني درتها باش تفهموا باللي ما عنديش الدروا. انا نكتب اف يو فوا 1 سور ا دي يو. فوالا هذه باش تفهموا باللي لازم تنتبهوا. اذا عوضت دي اكس لازم نعوضوا بالقيمه تاعو 1 سور ا دي يو. داكور صافا؟ لازم تطبقوها هذه العلاقه، مهمه هذه العلاقه. مي ماتنون فا فوار. هاي بسم الله. النتيجه في الاخيره شكون؟ واش تساوي؟ 1 سور ا جراند اف دو يو بلس سي. يساوي دونك يساوي 1 سور ا جراند اف دو ا اكس بلس بي بلس سي. شكا ماتنون سي سا لا تيوري. ماتنون كيفاش نابليكيو هاد لا تيوري؟ نتكلوا على ربي. اون فا فان اون فا كالكولي لا بريميتيف تاع 3 اكس موان 5. هل 3 اكس موان 5 من شكل ا اكس بلس بي ولا لا؟ وي نعم. شكون هو الأ؟ الأ هو 3. شكون هو البي؟ موان 5. تري بيان. بما انها من شكل 3 اكس من شكل اكس بي نكتبوها يو ديريكتومون. دونك 3 اكس موان 5 واش نكتبوها؟ يو. صح. واش تعود؟ بريميتيف تاع شكون؟ تاع يو على بيسونس 7. بيسونس 7. هذا نعرفوا نحسبوه. طبقوا القانون. واش يعطينا؟ 1 sur 8 U puissance 8 plus سي. هذه اف دو يو. مي احنا ماذا بينا نلقاو بالاكس. هنا لازم نديروا، لازم نرجعوا. نعاودوا نرجعوا. معناتها الاو نكتبوا القيمه تاعو. شكون هو الاو؟ الاو هو 3 اكس موان 5. مي عندما باش نرجع انا شكون قدامي هنا واش لازم نكتب؟ لازم نكتب 1 sur ا. قابلو. سكون ابل كاين انا بعد تو سامبلومون باش نزوز من الاو ل اكس بلس بي جو دوا ملتيبلي مون ريزولتا بار 1 sur ا. هاوليك تعود 1 sur 3 فوا 1 sur 8 فوا 3 اكس موان 5 بلس 8 بلس سي. اسكو هنا ضيعنا ساعه؟ لا لا. شحال درناها؟ في سطر. سي انتيريسون ولا لا؟ اي اون فا فار ديكزومبل 2.
2 sur 4x plus 8 à la puissance 3 demi. أول حاجة واش لازم تشوف شيخ؟ واش لازم تشوف أنا؟ أسهل هل هي شكل هاي اسكم الشكل اكس بلس بي. وي شكون هو الأ؟ شكون هو الأ هو 4 شكون هو البي؟ شحال لا بيسونس؟ 3 sur 2. ونخرجوا الدو لبرا واش يعود لنا هنايا 2 على بيسونس اي موان 3 ديمي لان الاي هو 4 اكس بلس 8. دونك بابا بلي الشكل تاعنا عاد مبسط. هنايا لا بيسونس تساوي ناقص 1. لا دونك واش نديرو نطبقوا 1 sur 1 plus 1 اي لا بيسونس 1. فوالا لو ريزولتا 2 fois 1 sur moins 3 sur 2 plus 1 fois i à la puissance moins 3 sur 2 plus 1 moins 3 sur 2 plus 1 نوحدوا المقامات 2 الفوق 3 moins 3 plus 2 يعود moins 1 و 2 fois 2 يعود 4 يعطيني moins 4 وهنايا moins 3 sur 2 plus 1 تعطيني moins demi. شحال النتيجة؟ moins 4 moins 4 fois u la puissance 1 sur 2 moins 1 sur 2 moins 1 sur 2. صح. دوك الآن هانا لقينا هذا الشيء. دوك لازم نرجعوا للاي اكس بلس بي. الاي شحال يساوي؟ 4 x plus 8. غير نكتب الاي يساوي 4 اكس بلس 8 لازم نكتب قدامه 1 sur a. فوالا دونك يعود عندي 1 sur 4 والموان 4 4 اكس بلس 8 تلبس موان ديمي بلس سي وهذا ال 4 يروح موان 4 يعود موان 1 sur racine 4 اكس بلس 8 بلس سي. كانت كومبليكي ولا ما كانتش كومبليكي؟ هذه تري كومبليكي صح ولا لا؟ مي افيك سي بتيت شونمون فاريابل اللي ديفيني واش تري سامبل. هيا نزيدو واحده اخرى. هيا 4 sur moins 5 x plus 9. هيا on vous pose la question اللي كوم انتوما جماعه. الاي شحال يساوي؟ moins 5 x plus 9. تري بيان. تعود عندي 4 على بريميدي تاع شكون اي؟ puissance moins 1. موان هنا لا بيسونس. دونك شكون النتيجه تاعنا؟ الان 4 فوا الان دي اي بلس سي. الان باش نرجع لا فورم تاع الاي شكون هو اللي قلنا؟ moins 5 x plus 9. وي ولازم نلتبلي بار شكون؟ par 1 sur a. شكون هو 1 sur a؟ 1 sur moins 1 sur moins 5. فوالا تعود عندي 1 sur moins 5 فوا 4 فوا الان moins 5 x plus 9 plus c يساوي الان moins 5 x plus 9 على بسمو 4 sur 5 plus c وهذا هي النتيجه فينال. هيا نديرو دوك وحده تاع اكسبونونسيال 6 x moins 7. هل 6 x moins 7 منفك ا x plus b ولا لا؟ وي نعم. دونك تعود لا بريميتيف اكسبونسيال. حنا نعرفوا التكامل اكسبونسيال يو دي اي هو اكسبونسيال اي. الان لازم نرجعوا لشكون؟ للاكس. باش نرجعوا للاكس لازم نعوضوا الاي بشكون؟ 1 sur بسئنا 6 x moins 7. بصح باش نقدر نكتب هادشي واش لازم ندير؟ النتيجه لازم نتبليها بار شكون؟ 1 sur 6. فوالا هذه هي النتيجه. دونك سافا دوني 1 sur 6 اكسبونونسيال 6 x moins 7 بلس سي. دونك سي بريمي كور في الحقيقه اللي ديستيني باش تعلموا مليح عاودوه بالعقل كالمومون لي زيليمون هادو فو بروني فو كالكول وكتبوا بيديكم توت ا زيرو. سي ان كور تي دي سي البريمي كور تي دي اي جو فو ريميرسي. ان شاء الله فوزالي تعلموه مليح براتيكي الماكسيموم عاودوا غير هادو برك فوزالي تري بيان ابروندر اي ان شاء الله دون 2 جور نزيدو دوزيام كور. ميرسي مسيو بنصاري اونسينو معنا اماسي. Je vous remercie de contribuer معنا في هذه la vidéo qui va être pédagogique pour nos étudiants. Allez, salam alaikum.